گئنه شهوان اولموشاق، خئیر اولا. دوغرودان آرواد، 5 میلیون واری وئره منه، قورخورام بیر آز کم گله. بو باغ-باغاتی ییغیشدیردیم، وئریرم بیله. 5 میلیون، یاخچی، هارا؟ نمه ائله‌یه؟ گئنه ماشاالله نمه بارا قویوران؟ صاباح قوربان بایرامی دئییلمی؟ گئدیم بیر دنه بالاجا قوربانلیقدان زاددان گتیریم. ماشاالله سنه، نه واختدان حاجی اولدون؟ الله قبول ائله‌سین. آندا منیم پولوم هاردایدی؟ دا اؤزون گؤرموسن کی آرواد، رحمتلیک دده‌م اؤلندن سونرا من کسمیشم ایلده. بیر کسمه‌سم اولماز. آها، هئچ حواسیم یوخ ایدی. رحمتلیک دده ائله قوربانلیق کسمه‌یی سنه چاتدی، ماشاالله. ائوی ایکی قارداشین گؤتدو. یئر یوردو دا کی باجیلاری. ماشاالله قوربانلیق سنه. یوخ، گئنه ائله قشنگ چاتیب. چوخ زیرنگه. خوشوما گلیر ده. کیشی ائله سای‌تای زیرنگ اولا. ساده آداملار وار. الان هئچ حاجیلار کسنمیر. لاپ کمی 15 میلیون ایسته‌ییر قوربانلیق. بو بیر شخص چاغادیب منیم اوچون. کسمه‌سم پیس اولور. آرواد، دور دئییرم، وئرگینن، وئرمیرن، قوی من چیخیم گئدیم. سنه نه وار آندا؟ من اؤزوم بیلیرم نمه ائله‌یم ده. بیلسه‌یدی کیشی، نییه گونوموز بویدو. گئنه نمه 5 میلیون منه قرعه‌کشی چیخدی. سن هاردان بیلدین اونو؟ تو گؤردو، قره گؤردو. او خرجلنیب، چیخمامیش خرجلنیر. سن دئمیرن نمه بو قازماق چیخیر دونیاسیندان، ماکارونیاسیندان، خیرپیللری هاردان گلیر؟ سرویس قابلاما آلمیشام تفلون. بیلمم کی، فقط بیلم مایماق-مایماق دولانیر ائله. تسبن توولویور بو جور. تقصیر اؤزومده کی، یا، اختیاری سالمیشام آروادین الینه. هه ده، ویک، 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 کیشی باغیشلا یا. گل آپار بو آلدیغی قولباقلاری سات. داوار نمه‌دیر، مال آلگینن. مال آغا، نمه چوخ محبتلی قولباقلار سالمیشام قولوما، دیلین اوزونلوغو. اختیاریم وئرمیشم آروادین الینه. الله اکبر، گئنه بو گئتدی منیم. آرواد، بالام. بالام گؤرک، بابا. ایسته‌مه‌دیم والله، ایسته‌مه‌دیم. کیشی، سن گلدین ائله، ایچ گئتگینن. ایچ گئت، قوی اوزون گؤرمه‌یک. من گؤر کیمی شام قویورام. ایچ گئت، قوی اوزون گؤرمه‌یک.